جينا من الموصل. حفظناها. انا عندي سبع جهال، 7 جهال، وغطاء ما عندنا، بس هذا جلال شحذناه من الجيران، يعني من هاي الناس الجد. وبالليل يجينا مطر وبرد، وبالنهار حاره، وهاي الجهال تمرضت حتى نجربه وتشوفوا، يعني هذا جرب صار بروسه، هذا تشوفونه عنده. وهاي جهال اكل ماكو، ماي ماكو، مطر، اللي يموت يموت واللي يطيب يطيب. شيء غير هذه نفوت وين نقرا. والبارح ماتت عندنا بنيه، البارحه ماتت عندنا بنيه هنا ودفناها من البرد، ماتت برد وجوع، نقص اكل، ماكو شيء، واحنا صار لنا فوق ال 15 يوم. اي هذول كانوا يستحون العرب ويقولون احنا اشراف، هذول الكفار كلهم سميتهم على الانبياء، كل واحد اسمه. إيه هذا اسمه يعقوب، وهذا ايوب، وهذا زكريا، وهذا يوسف، وذاك صالح او يوسف. كانوا اشراف يفكون اسم الانبياء، كانوا اشراف وقاعدين على كراسي، بس ما بيهم شيء. مثلا انتم امبارح بالليل لما اجى المطر انتم شو عملتوا هون؟ والله شو عملنا، جهالنا جوا المطر، سوينا هاي القواطع على مود نحط نحمي عجالنا من المطر. هدول شو هدول علب شو؟ هذول علب باقله وحمص، هاي المعونات اللي اجتنا، العلب ما في. هذا قبر بالليل وبالنهار تنام على حافته. شوف الحرم هاي. قبرك وانت طيب، احفر قبرك وانت طيب ونام به. داعش جاي تفضل. شوف هاي الاطفال داعش، يعني اي فيران، اي جرذان، اي كذا، باي غابه، باي من شنو عايشين الناس هاي. اين العالم؟ اين الامم المتحده؟ اين الانسانيه؟ تفضل يا اخي. هاي هالحفره هاي بيها 5 6 اطفال مع امهم. طيب اذا نزل المطر وامتلت الحفره مي، هذول وين يروحون؟ انتم امبارح شلون قضيتوا يومكم تحت المطر؟ لمينا هنيات هاي فراقات شو اسمه هذا، من شان ايش؟ من اذا اجى مطر تان نقعد عليها، نحط غراض نقعد عليها. خيم ما بيها شيء، لا لباس ولا غطاء ولا فرش ولا شيء ولا شيء.